سائیں، ٻاہروں ݙٹھی کوئی بندے شندے ہن کائنا؟ ݙیکھا وے، ݙیکھا، ݙیکھا۔ پر پتہ کر۔ ݙے ݙس۔ ہاں، ݙیکھ۔ چیک کر، چیک کر، جلدی کر۔ اتلے کنوں پچھو، اتلے کنوں۔ اتلے کوں آکھ دوربینی نال چیک کر آکھ۔ ہاں۔ جیڑھا ہلیا نا، گولی لڳ ویسی۔ تلے ݙیکھ، تلے، تلے، تلے ݙیکھ، تلے۔ جیب وچ جیڑھا سامان ہے سارا کڈھ۔ توں رکھ وے، کیا چئی ودیں؟ باجری ہے؟ باجری، باجری۔ رکھ، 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 رکھ۔ کڈھ کے پیسے کڈھی۔ پیسے کڈھ کے ݙینے۔ مال اور تے ݙے۔ مال اور تے ݙے۔ چلو ونڄو۔ پچھے نہ ݙکھا، چلو، چلو، چلو۔ ایسی بکھ وݙی لڳی ہے تے ہتھے دا ایہ ݙو چیزاں ہن، موبائل یا باجری۔ مطلب کھاؤ، باجری کھاؤ، ککڑی کھویسوں۔ ہاں، ایویں کریسوں، ایویں۔ چلو، کجھ نہ کجھ کم تے آ ڳئی ہے۔ بندے سنڄے ہن اسیں ݙوہیں۔ آ ویسن بھئی، آ ویسن بھئی، آ ویسن۔ آؤ، آؤ، رکھو اتھاں، آؤ۔ ہاں، وے بہیمیا، وے لڳدا ہے میرے توں وی ہوئے گا کوئی پٹھا کم۔ ہاں، او یار میرے کول نوٹ نہیں، او جیب خالی میری۔ او ݙس میں کی کراں؟ اے بہیمیا، کوئی تے حل ݙس نا۔ ہاں۔ او گھدی تاں ویندو۔ بڑا ناں سݨیم میں کہ بھئی اتھاں بدمعاش رہندن۔ وݙے بدمعاش ہن، پتہ ہے کتی کہیں کوں نہیں بخشیندے۔ ساکوں بخشیسن؟ بھائی جان، وݙے وݙے دہشت گرد ہن۔ میکوں کوئی تھی ڳیا نا۔ بھائی جان ݙرݨا نہیں، اگر ہنے کوں اساں تبلیغ ݙے تے چنڳے راہ لا ڳیوسے نا، آخرت اپݨی ہے۔ چلو۔ تے ݙٹھی کھڑی، پہلے کہیں چکر لایا ہی نا؟ کتھوں چکر لایا ڳیا؟ اساں تاں مسجد وچ ویندے رہندوں، توں ساکوں علاقے دہشت گرد والے گھن آئیں۔ ہیسے ݙو ڄݨے۔ بندہ کوئی ڳولیندوں ذرا ملدا۔ اے ادھر ٻیٹھن، شاید اے گھنوا ݙے۔ انہیں دا بندہ نہ ہووے۔ نہیں، نہیں، اے انہیں دا بندہ ہووے، کوئی حلیہ چینج ہووے، کوئی اسلحہ شسلحہ، رائفل شائفل نہ ہووے۔ مینوں شک، او لڳدا پیا وے مینوں شک۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھیا؟ ٹھیک جناب۔ طبیعت ٹھیک ہے؟ جی۔ کتھوں دے وے؟ اتھوں دے سے۔ کچے دے ڈاکو ہن جیڑھے، انہیں کوں ملݨا اساں۔ تبلیغی جماعت دے سے اساں، تبلیغ کرݨ ودوں۔ او سئیں، معذرت۔ کیوں؟ انہاں لئی کیش لڳسی۔ کیش ݙیسوں، کوئی مسئلہ نہیں۔ کتنا کیش لڳسی؟ کیش کتنا لڳسی؟ کم سے کم 1 لکھ۔ یعنی کہ فل سب ݙسیندا وی ڄلسیں، توڑ اتھیں پڄیسیں۔ جی ہاں، جی ہاں، سارا کجھ ݙسیساں۔ ٹھیک ہے، ݙے ݙیسوں کیش۔ ٹھیک ہے، منظور ہے؟ یار، اساں تبلیغ کرݨ آیوں، پیسے بھرݨ آیوں؟ میکوں کائنی پتہ ایں چیز دا، میکوں پیسے نال ہے۔ بس چپ کر توں۔ چل ٹھیک ہے، ݙے ݙیسوں مشکل۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ او ہیکوں اتھاں مار ݙیون، کیکوں جواب ݙیسوں اساں؟ مر ڳیا تاں کائنا ݙیسوں، بس ڳالھ ختم۔ ٹھیک ہے بھائی جان۔ ٹھیک ہے۔ ہے، مینوں لڳدا ہے اڄ میرا مرݨ دا دل کر رہیا ہے۔ موت دے منہ چ جا رہیا۔ یار، کی ہوئے گا میرے نال؟ یار، پیسے تے آݨ گے نا۔ چلو۔ ہے، بس سانوں لڳدا ہے شاید اتھے ہون۔ ارادہ تے ٹھیک ہے۔ او ادھا بھرا، اپݨا لہجہ تاں ݙس وے، ادھا کی ہے جی لہجہ رکھی ودی؟ سمجھاؤ سئیں ایکوں۔ کیا ہے؟ تساں پیسے گھنسو ساݙے کولوں، پیسے۔ بیماری ہے ادھا، کیا ہے؟ یار، تہانوں نہیں پتہ نا۔ کس چیز دا نہیں پتہ؟ اچھا، ڄلو، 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 ڄلو۔ تہاکوں میں گھن تے ویندا پیا نا۔ اچھا، ڄلو۔ تہاکوں میرے نال کوئی مقصد تاں کائنی۔ ڄلو، ڄلو۔ تہاکوں بندے لبھݨے چاہیدے۔ ڄلو، ڄلو سئیں، ڄلو، ڄلو۔ او یس۔ اوئے، او نظر آ رہے نے؟ کیڑھے او؟ ہاں۔ اوہے نے؟ تہاکوں پتہ ہے؟ 10 سال تھی ڳئے میں انہاں دے پچھوں وداں۔ اچھا۔ تے 10 سال دی محنت اڄ میری ضائع کائنی ڳئی۔ اچھا۔ اڄ میں کامیاب تھی ڳیا۔ اڄ میں ہیں ٹھکاݨے تے تہاکوں 10 سال توں پتہ۔ 10 سال توں پتہ۔ اڄ توڑیں تساں وی کائنی آئے اتھاں، دہشت دی وجہ کوں۔ اس تساں آئے وے، میں تہاݙے تے یقین کیتے۔ ہݨ تہاݙے تے اگر تساں میکوں، ہݨ تساں کیا کرݨا، پیسے ݙیندو نہیں ݙیندے۔ میری 10 سال دی محنت ہے۔ سر، مہربانی ہے تہاݙی، بڑی مہربانی بھائی، ساکوں نمبر ݙیو۔ اساں پڄ ڳیوں کچے دے علاقے اچ، ݙکھیندوں تہاکوں ڈاکو۔ ٹھیک ہے، اے موبائل ݙے ݙیو بھائی جان، نمبر لکھن تے پیسے سینڈ کر ݙیندے۔ ٹھیک۔ بھائی جان، اے اپݨا نمبر ݙیو چا ساکوں۔ ٹھیک ہے۔ اساں تہاکوں پیسے سینڈ کر ݙیندے۔ اے نمبر ہے۔ چل، بھیج ݙیسوں۔ 1 لکھ ہے نا؟ جی ہاں، 1 لکھ۔ گھٹ نہیں آوݨے، میری محنت ݙیکھو۔ موت دے منہ وچ ڳیا میں۔ ٹھیک، مر ڳیوسے تاں ساکوں معاف کر ݙیوائے۔ ٹھیک۔ بچ ڳیوسے، تہاݙے پیسے تہاکوں پئے۔ ٹھیک۔ ٹھیک، ٹھیک ہے، مہربانی۔ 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 اے کیا کریندا ٻیٹھیں؟ دشمن مورچے تے آ ڳئے، پتہ نہیں کتھاں۔ کیا ہے؟ سردار، بندے آ ڳئے نے۔ کتھاں ہن؟ کتھاں ہن؟ ݙو بندے آئے ودے ہن۔ کتھاں ہن؟ پتہ نہیں کیڑھے کوں کھڑا ہے، اتھاں کر ذرا تو ݙسے کہ بندے پہنچݨ والے نے، اپݨا ریڈی تھیوو، ریڈی تھیوو۔ اسلحہ چائی ودن۔ فاسٹ۔ ہاں سئیں، کݙے آندے پیو؟ کون ہے وے؟ رک ویسو تھئی کر۔ رکو، رکو، رکو سئیں، کون ہے وے؟ کیا ہے؟ میں تہاݙی سکارٹ کریندا پیاں۔ بھاڳ! پکڑ رکو۔ رک، رک۔ ٻال ہے، نہیں تے کیا کرݨا ہے ودی والا توں؟ تلاشی گھن میں نے، تلاشی گھن۔ تلاشی گھن۔ اے کیا؟ آلہ چائی ودے نے بھائی۔ اے جگہ آلہ۔ یعنی مولوی میرے کول تے بمب نہ چائی ودا ہن، چیک کر۔ اللہ۔ اللہ، اللہ، اللہ۔ تبلیغی جماعت والے وے۔ ایݙے تہاݙا کیا کم ہے؟ بھائی تبلیغ کرݨ آئے ہو۔ کیکوں؟ ہتھ اتے، ہتھ اتے۔ چلو، چلو، سردار، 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 چلو۔ چلو، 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 چلو۔ رستے۔ تو لنگھے تو چلو۔ یار، میکوں اڳوں تھی وہ۔ اڳوں تھی تے چل۔ بھائی جان، ڳالھ تو سݨو۔ اللہ، اللہ، اے جیڑھے ٻال کوئی او کم۔ چل، چل، اڳوں تھی۔ بس، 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 بس۔ کیویں آئے ہو؟ کیویں، کیویں؟ بھائی جان، اساں تبلیغی جماعت دے بندے سے۔ اچھا۔ کرݨ تبلیغ آیوں۔ غلط کم اساں کائنی کریندے جیویں تساں کریندو۔ چپ اے۔ بکواس نہ، بکواس نہ۔ رویہ، تہاݙے پسٹل۔ اچھا۔ چھوٹے چھوٹے ٻالیں کوں ہتھیار پکڑا ݙتے۔ تہاݙا رویہ ݙیکھ۔ اے قانون تاں کائنی پاکستان دا۔ اے کیڑھا قانون ہے؟ تساں تبلیغ تھی تے بمب چا تے آ ڳئے وے۔ ݙیکھو سردار صاحب۔ اے موبائل ہے، واہ، توݨی کیمرہ چلایا۔ موبائل ہے۔ واہ، صرف کلاشاں چلاوݨ ݙا آندیاں۔ ایویں ہوندا ہے۔ اے موبائل ہے سردار صاحب، اساں تبلیغی جماعت۔ پچھوں فوج نال انہیں دی کوئی کال تاں نہیں چلدی پئی، چیک کرو۔ توں ہک ہی کوں تاں لکا کھڑ، ݙر لڳدے یار۔ الاوݨا نہیں اڳوں، نہیں الاوݨا۔ ہولے الا۔ سردار صاحب ݙیکھو، ہتھ ٻدھی ویڑو، ساکوں چندہ ݙیو، اساں گھر ویندوں۔ تہاݙی مہربانی، کوئی تبلیغ تساں ساکوں اتنی اوئے، اساں دنیا لٹیندوں، ساݙے کول چندہ منگݨا نہیں۔ وے ݙیکھ وے، وے ݙیکھ وے مولوی دے کم جیباں پھرول، جیباں پھرول۔ اے ہݨ وی چاہیے پوری تلاشی کیتی ہے، کشا کا نہیں نہ کرے۔ پورا اے بی ایچ وی ہے۔ کھول دے، بھائی جان۔ انہاں کوئی بمب بھلا میکوں لڳدا پئے۔ او سئیں سردار صاحب، اے ݙیکھو، اے کیا ہے؟ واہ، اللہ اللہ کرو، واہ۔ اے لڳدے پھٹݨ والا ہے وے۔ چیک کر، چیک کر۔ دور بھی نہ ݙیکھا نا میکوں۔ کیا لڳدے؟ اے تاں میکوں وچ کوئی کالا کالا لڳدا پیا۔ کالا ہے؟ ہاں۔ میں تاں بمب نہ اے تاں یکا چٹا ہے یار، کالا وت کتھوں آ ڳئے؟ اے موبائل ذرا۔ دال اچ کالا کالا ایویں تاں ہوندے۔ سردار صاحب، اے ݙیکھو، اے موبائل واسطے چارجنگ ہے، ذرا سا ہک بھریندے رہو، اے ݙیکھو، کوئی بمب۔ دبا وا بٹن، دبا۔ سردار صاحب۔ دبا ایکوں۔ نہ وے نا، کیا چاہیے ودو؟ بھائی جان، ہݨ سارا سسٹم سارا اے ہی موبائل دے وچ ہے، ٹھیک ہے نا؟ اتھاں ہک بٹن ݙیوݨ دی زور ہے۔ تہاݙا علاقہ ساݙا ہے۔ بس دیر ہے، ایویں اݙسی توں کر، جیویں شاپر ہوا چ اݙردے ودے ہن۔ اے ݙیکھو۔ زور نہ ݙیویں۔ اے ݙیکھ، کدے ݙیکھ۔ اے سارے بمب ہن، بارود ہن۔ سردار صاحب۔ بھڄو، بھڄو۔ اللہ سئیں بچا گھدے، چپ کر، نکلݨ لی کروں۔ آہدا رہ ڳیا تے میں کوں پتہ کائنی کچے دے راکوں۔ میں آکھی انہیں دے علاقے نہ ڄلوں، میں گھن آیا میں۔ مردے مردے بچ ڳئے، اللہ سئیں والے سچے بندے دے نال۔ اتھاں کوئی نہیں آ سڳدا بھائی۔ پہلا تے آخری موقع ہے۔ ہاں۔ انہیں تے کوئی تبلیغ نہیں۔ ہاں، ڄلوں، ہاں، ڄلوں۔